بسم الله الرحمن الرحیم. بندات به الله ناما که آسک باز مهربان و زبرین رحم کنو کی. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. نزدیک رسیدک به مردم آیانی حساب وحد. ادا مراد قیامت روچن که قیامت روچ پر روچ نزدیک آیانند و همی پیما گوستگی زمانه که لحاظا ها قیامت نزدیکترین پرچه که هنچو که زمانه بازی نی گوستگ نو بچتگی زمانه کمتره و نزدیکتره چه قیامت ها و همی پیما موت هم یک قیامتی و موتا علما آیگی نزدیک رسیدک به مردم آیانی حساب وعد. الله جل جلاله فرمایش کند و هم فی غفلت معرضون و بزا مردم بی صدی تها دیمان تاب دیانند. ولی پدا هنچو که قیامت نزدیک موت نزدیک هر روز موت آیگه ما شما وقت گندگاهی بلی همی پیما هم مردم بی صد و بی سمایند تو چه دینا الله گا دیرند تو چه آخرتا پهک بی حیالند و دنیای زندگی رندا کبتگند. ما یأتیهم من ذکر من ربهم محدث الا استمعوه وهم یلعبون. نیایت آیانی گورا هیچ نوکی سوج و پنتی چه آیانی فروردگار نیمگا بلی یک گوش دارند آیا همی حالتا که بازی کنانند و هم یلعبون. اذا مراد قرآن که قرآن کمک و رند برندا یک آیت یا رند دومی آیت ضرورت وحدا گرگی جان بیت نازل بیت بزن الله جل جلاله و قرآن کمک نازل کد تا که مردم آیه فهمگ تها آسانی ببید. بله نا انصافان یہ قرآن ہے یک لیب و یک قاضی زانتو لیبی زانتشو قرآن سراها نا انصافان و نمنوکان مذاق کد. قرآن پاکش به دلجمی گوش نداشت و آیش هیچ حسابا نیورد. لاهیتا قلوبهم و اسر النجوى الذین ظلموا هل هذا الا بشر مثلكم. بیسودند آیانی دلو لاهیتا قلوبهم بیسودند آیانی دل بزان نمنوکانی بزان همایانی که قرآن آیاتان نعوذ بالله مسکره کنند هیچ حسابش نیارند مانش نیارند و اسر النجوى الذین ظلموا و شپوش کد همایان که ظالمتند. هل هذا الا بشر مثلكم که نهینت یه نعوذ بالله محمد صلی الله علیه وسلم بلی یک انسانی شمی پیمی. چیرکایی خبرش کد نمنوکان و ظالمان و ادموتا گوشتش که نعوذ بالله محمد صلی الله علیه وسلم که قرآن آیاتان پر شما وانید هنچی شمی پیمی انسانی پهکی صفت انسانی صفتند. نعوذ بالله آیان گوشت ظالمان که کافر و نمنوکان که یه پیغمبری بیت نکند و پیغمبر بیگ واسطه فرشته بیگ علمیند. مکه کافر و پیغمبر علیه السلام پیغمبری
همیشه نمانید که انسانیت افتأتون السحر وانتم تبصرون ایا هنگتا شما کاهد افتأتون السحر وانتم تبصرون از ظالم گوه که ودموتا که ایا هنگتا شما کاهد نعوذ بالله سحر گورا و شما گنده گاید که محمد صلی الله علیه وسلم نعوذ بالله سحرگری جادوگری نعوذ بالله قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم پیغمبر علیه الصلاة والسلام فرمایند که منی پروردگار ذات هر هبرا قال ربي يعلم القول في السماء والأرض منی پروردگار ذات هر هبرا ما آزمانا ببیت یا که زمیننا و شرین و جوانی اشکنوک و شرین و جوانی زانتکاری بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون بلکه آیان گوشت که یه دروگی خوابند اضغاث احلام بزن بیسرین خواب و لحتی گوشید که دروگی خوابه گوشند بری گوشتش همان نمنوک و کافران که ای قرآن نعوذ بالله دروگین خوابند آیات قرآن و بری نمنوک و کافران گوشت که محمد صلی الله علیه وسلم نعوذ بالله ای قرآن آیات چوت تهین تگند و بری گوشتش محمد صلی الله علیه وسلم نعوذ بالله شاعری و ای قرآن آیات شعرند هر بری آیان یک نعوذ بالله تهمتی جد پیغمبر علیه الصلاة والسلام نمنوک و کافران یک نیمونی کتش یک بهانه کتش بلکه آیان گوشت که یه دروگین خوابند تو حقیقتا یه پیغمبر علیه الصلاة والسلام چوتا تهین تگ یه قرآن نعوذ بالله بلکه حقیقتا شاعری فلیأتنا بآیت کما ارسل الاولون گورا بایدند که بیارید میگورا بزن پیغمبر علیه الصلاة والسلام بیارید میگورا کجام یک نشانی هنچو که دیم ده یک بیتگند پیسرگیم پیغمبر بزن هنچین نشانی و معجزه‌ای که گوستگی پیغمبران ده یک بیتگ ما را هم هنچین نشانی پیش بدار چون که حضرت موسی علیه السلام لطا و ید بیزایا یا حضرت صالح علیه السلام هشتر پیمی نشانی بیار آیان بازی نیمونی چه پیغمبر علیه السلام گفت ما آمنت قبلهم من قرية أهلكناها أفهم يؤمنون ایمان نیاورد پیغمبرانی سرا چه ایشان پیش هما بازار مردمان هما میتگ مردمان که ما تباه کتگند نوی ایمان کارند وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وما دیم نداتک چه تو پیسر بله مردینی پیغمبر الحمد لله پهلی لوٹو وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون وما دیم نداتک چه تو پیسر بله مردینی پیغمبر که ما وحی دیم داتک آیانی نیمگا نجوس بکنید چه کتاب والایا
چه همایان که زانند اهل علمند اهل کتابند اهل الذکر فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون اگر شما نزانید چه اهل الذکر مراد اهل کتابانی عالمند بزن همه که آیان گوستگی آزمانی کتابانی تورات و انجیل ذات هست علمش هستد وما جعلناهم جسدا لا يأكلون الطعام وما كانوا خالدين وما جور نکتند هنچین بدن که ورگ مورند و نهتند مدام پشت کپوک مراد پیغمبرند که پیغمبران هنچو شما پیما یدگه مردمانی ورگ وارته و همین دابا چو شما پیمی یدگه مردم پیغمبران هم موت پر بیتگو مدام پشت نکرتگن دنیای سرا هم موتانی بیتگند ثم صدقناهم الوعد فانجيناهم ومن نشاء واهلكنا المسرفين پدا ما راست کد گویان واده گوڑا ما رستگار کتند هر کسا که ما لوٹید و ما تباه کتند چه حدا سرگوزوک و اهلكنا المسرفين و ما تباه کتند چه حدا سرگوزوک اسرافکار بزن چه اسرافکاران ادا مراد کافر و مشرکند اما نیست و نابود کتند الله فرمایش کند لقد انزلنا الیکم کتابا فیه ذکرکم افلا تعقلون بیشک ما نازل کتک شما نیمگا یک بلاهی کتابی که آیتها شما بیان هستند ایا نو شما نفهمید بزن یک قرآن شما شرف و عزتند که الله پاکا عربی زبان نازل کد اگر شما کامیابی زندگی گوازینه اگر لوٹید این قرآن شما رستگاری شما کامیابی شما شرف و عزتند وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين و چقدر ما تباه کد بازی امتی که هستتن ظالم و ما جور کد چه آیان رند دیگه قوم و انشأنا بعدها قوما آخرین ظالمی قوم ما هلاک کتن تباه کتن و رند چه آیان ما دیگه قوم جور کد مزمین سرا دیگه تک و گروه فلما احسوا بأسنا اذا هم منها يركضون نو وحدی که آیان مارد که کیت می عذاب منی الله عذاب آیانی سر کیت انا غتا چودا تچام بیتند چه جاگه ها چه بازارا که آیان ذات می عذاب کیت ودا تچام بیتند لا تركضوا وارجعوا إلى ما أترفتم فيه ومساكنكم لعلكم تسألون متى چت همو دواتر کنید که شما آسوده حال کنک بیتگید و تی جاگه ها تا که شما جز کنک ببید بزن که از عذاب فرشتیان آواز داد همی وحدی که تد کن که الله عذاب کید و الله هما فرشتیان که عذاب فرشتیان تا آیا آواز داد که متى چید بزن شما را جز کنک ببید که شما سرا چونی مصیبتی آد کگ فرشتیان یه خبر پر کلاگ و مزاق گو آیان گوشتن
که یه وحدی متچید شما الله نافرمانی کتگو عذاب آیه وحدا شما تچید قالوا يا ويلنا إنا كنا ظالمين گوشتش که های میشومی و تباهی و بربادی بیشک ما ظالم بیتگیم فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين نو همی بیت آیانی پریاد تا هما وحدا که ما کتند چو تا هما وحدا که ما کتند چو آدریا و چو مرتگی آسا حسیدا حتی جعلناهم حصیدا حصیدا رتگین جگار گوشن حصیدا خامدین آچو رتگین دگارا بیتند نو همی بیت آیانی پریاد تا هما وحدا که ما کتند چو رتگین و هما دره کتگین دگارا چو که دگاری دره کنه برونی دیگه هیچی پشت نکپی نه و چو مرتگین آسا وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين و ما جور نکتگند آسمان و زمین و هرچی که آیان میانه هست بازی کنانا بزن یه زمین و آسمان منی الله فرمایش که ما پلای بگوازی جور نکتگند بلکه ایشانی جور کنه که تها بازی حکمتی هست که شما ایشانی جور کنه که تها اڈو پیم کنه که تها غور و فکر بکنید که ایشان یک خالقی هستن یک جور کنو که ایشان هستن لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا إن كنا فاعلين و اگر ما بلوتتی یک ما عد بکنه لیبوی گورا ما عد کت لیبوی چوتا اگر ما را کنگی ببیتی بزن اگر ما را لیبوی الله فرمایش کن جور کنگی بیتی گورا ما چوتی گورا لحتی لیبو وتی شوق پورا کنگ هاترا جور کتگد و بلاهی کائنات و یہ گنجی محلوک جوڑ کرنے کی ضرورت ہیچ نیاد بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون بلکہ ما دور دیں چگل دیں حقا باطل چکا اور حق باطل مازگان کشید اور آوہدا آخلاص بیت او پا شما تباهین چه همه صفتان که شمایش بیان کنید بزن شما یه صفتانی بیان کنه که الله پاک چوک هست و نعوذ بالله آیا بزن الله شریدار هست و نعوذ بالله الله یہ کائنات بی مقصدا اڈ کتگ شما یہ عقیدیانی سببا شما آثر عاقبت تباهی و بربادی بیت وله من في السماوات والأرض ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون و همایی واسطایند هرچی که ما آزمانانی تها هست و زمین تها و هما که آیه گورایند بزن الله گورایند آب میار نکنند چه الله بندگی کنگا و نکه سستی کند
اذا مراد فرشته یا ملائکتند. الله یه دیگه عبادت کنو کن که الله عبادت کنند، هیچ سستی نکنند. ولا یستحسرون، سستی و گرانجانی نکنند به الله عبادت واسطه. یسبحون اللیل والنهار لا یفترون، بیان کنه الله پاکی شب و روز و دمه نبرند. سبحان الله، سست نبرند، دمه نبرند هجبر. فرشته الله پاک محلوکند و الله عبادت کنند و دمه نبرند و الله پاکی شب و روز. یسبحون اللیل والنهار لا یفترون، فرشته بیان کنه الله پاک پاکیا شب و روز و دمه نبرند. ام اتخذوا آلهة من الارض هم ینشرون، ایا مشرکان جور کتک دیگه معبود چه زمین نا که زندگی کنه مرکا رند. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون. اگر ببیتیم آزمان و زمین تها دیگه معبودی بید الله، گوڑا آدوین تباه بیتند. نو پاکت الله عرش واجه چه همه صفتان که مشرک آیا صفت کنند. بزن اگر یہ کائنات تها ابید چه الله دیگه معبودی ببیتیم، گوڑا کائنات پهکین نظام تغلی وارد، یہ نظام کائنات گا و یہ دیم پرادیم بیت. لا يسأل عما يفعل وهم يسألون، آیا جز کنگ نبید که آچیه کن تو مردم جز کنگ بند. بزن الله جز کنگ نبید، لا يسأل عما يفعل، الله جز کنگ نبید که الله چیه کند و هم يسألون و مردم جز کنگ بند. ام اتخذوا من دونه آلهة قل هاتوا برهانكم هذا ذكر من معي وذكر من قبلي بل أكثرهم لا يعلمون الحق فهم معرضون. آیا جور کتک بید الله دیگه معبود، من دونه آلهه دیگه معبود بید الله آیا جور کتک کافر و نمندوکان دیگه. قل هاتوا برهانكم، بگوش که بیاره وتی دلیلان و وتی منان کان. هذا ذكر من معي و ذكر من قبلی، یش نصیحت منی همراهانی و نصیحت سوج و پنچ منا پیسرگینانی. بزن همه پیغمبران که پیسر ها آد که آیانی ها سوج و پنج همی آیانی مول مراد همی یکتا پرستی بیتا. بل اکثرهم لا يعلمون الحق فهم معرضون، بلکه آیانی گیشترین حق نزانند نو دیم تاب دیو کند. ذکر من معی اذا قرآن مرادن، ذکر من قبلی پیسری کتاب آسمانی و صحائف صحیفه پیسری مرادند که پیسری پیغمبران ده یک بیتگند و پهکین کتاب چه آسمان نازل بیتگند. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. و من دیم نداد چطور پیش هیچ رسول، بله من وحی کت آینی مگا همیه که شان اشند که
نیست هیچ مشکل گشا و معبود بر حق بید منا منی الله نو منی بندگی ها بکنید انا فعبدون نو منی بندگی ها بکنید وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون و آیان گوشت که زرتگ رحمانا پوتا چوک سبحانه پاکند آی ذات الله ذات پاک چه چیزان بل عباد مکرمون بلکه فرشته بنده هند عزت داتگی لا يسبقونه بالقول وهم بأمره يعملون پیش نکپند چه آیه لا يسبقونه بالقول وهم بأمره يعملون بزن فرشته پیش نکپند چه آیی په خبر بزن چه الله په خبر و همایی حکم سرا بزن الله حکم سرا کار کنند يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون ذات هرچی که آیانی دیما هست و هرچی که آیانی پشتا هست و سفارشا کت نکند بید همایی که چه آیی بزن چه الله راضی ببید و هستند ترسوک بزن فرشته ترسوکند چه الله بیما و هم من خشیته مشفقون و من یقل منهم اینی اله من دونه فذلك نجزیه جهنم كذلك نجزی الظالمین و هر کس که چه آیان بگوشید که من معبود بر حق و مشکل گشایی بید آیی نو ما مزده اشیا دوزه آسا همی پیما ما مزده ظالما اولم ير الذين كفروا ان السماوات والارض كانتا رتقا ففتقناهما آیا ندید تک همایان که کافرند اولم ير الذين كفروا ان السماوات والارض كانتا رتقا ففتقناهما آیا ندید تک همایان که کافرند بیشک زمین و آسمان دوی هور بیتگند پدا ما جدا و دیرا کتند دوی وجعلنا من الماء كل شيء حي افلا يؤمنون و ما زنده کتا هر چیز چه آپا ایا نوعا ایمان نیارند وجعلنا في الارض رواسي ان تميد بهم وجعلنا فيها فجاجا سبلا لعلهم يهتدون و ما جور کتا زمین سرا کوه تاکه زمین آیا مزیری تو مروت وجعلنا في الارض رواسي ان تميد بهم یہ گنجین کوه زمین سرا الله پاکا همیشه میتگند میهی کتگند که زمین زیاده هی سرپر مکند تاکه زمین سر نیندوکان انسانان نقصانی مرسید وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آیاتنا معرضون و ما جور کد آسمان یک دیمپانی مهری و چه آیی نشانیان دیم تاب دیو کند ما الله پاک الله جل جلاله ارشاد فرمانی و جعلنا السماء سقفا محفوظا و ما جور کد آسمان یک دیمپانی مهری که مردمانی سر نکپی بلکه مهرین تو محکم آسمان
وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون. و همه ذات بزن الله همه ذاتن که جوری کتگن شب و روز و ماه و روز هر یکی و تی حد تها اجناک کنگایند. وما جعلنا لبشر من قبلك الخلد افئن مت فهم الخالدون. و ما نداتک چطور پیش، مراد پیغمبر علیه السلام خطابند که ای پیغمبر ما نداتک چطور پیش هیچ یک انسانی یا همیشگی زندگی، هر انسانی بیتا یا موت پر بیتا. ایا اگه تو مرته گوڑا بزن همه کافر و نمنوک پشت کپن پا بون. چونکه مشرک و کافران همی واهش داشت که پیغمبر علیه السلام زیت وفات بیت و مرید و گوشتش که یی بزن پیغمبر علیه السلام یک روچی بیران بیتو پیغمبر علیه السلام وفاتی رند ما آرام بین. الله فرمایید که ای پیغمبر ما چطور پیش هیچ یک انسانی یا همیشگی زندگی نداته و اگر تو مرته اگر چی گره کافر و نمنوک پشت کپن هم مرند. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. هر یک ساداری چشوک مرگ تاما و ما شما را آزمایش تها دور دیں پا بدی و پا نیکی پا چکاسگا و می نیمگا شما واتر کنگ بیت. صدق الله العظیم.